من بونون بیر ایلین اجاره‌سینی من وئره‌جم. دا بوندان سن پول آلما. بیزیم بو جانباز سنین مستأجروندور، بلی. بو بیزیم عزیزیمیزدیر. ائله بیل بونون اجاره‌سی دالییا دوشوب. خوب. یوخ، صاباحکی واختی. بونون من 12 آی اجاره‌سینی من وئره‌جم. سنین بوندان ایشین اولماز. من بونون بیر ایلین اجاره‌سینی من وئره‌جم. دا بوندان سن پول آلما. من استاندارام. رحمتی. سن اونو ایشین اولماسین مندن منه. بو منیم آغامدیر، بو منیم عزیزیمدیر. بو شماره‌نی ایندی من آلاجاغام. بونون اجاره‌سینی 12 آی من وئره‌جم. بوندان ایشین اولماسین سنین. سندن ده بتر راضیچیلیق ائله‌ییر. دئییر کی، چوخ بؤیوکلوک ائله‌ییرسن. الله سنی حفظ ائله‌سین. من بو شماره‌نی الان آلاجاغام، سندن تماس تاپالار، اجاره‌نی بیز تقدیم ائده‌یک. خواهش ائدیرم، خداحافظ. عزیزسن. الله آباد ائله‌سین. خداحافظ. شماره‌نی. رفت و غزلم چشم به راهش نگران شد. دلشورهٔ ما بود، دلارام جهان شد. زخمی به گل کهنهٔ ما کاشت خداوند، اینجا که رسیدیم همان زخم دهان شد.